هي ته ستائي چوندو آهي مون ڏي ڪرايو ڪونهي. پوئتي وڃ پوئتي. ۾ چوندو آهين ڪپڙن ۾ ئي ڌپ اٿئي. عيد تي ڪپڙا جيڪي مان ڏنا هئا بابي ئي ته اهي پاتل اٿس. پوئتي هل ڀاء پوئتي هل. ڀائو ايترو ڇاڪاڻ ٿو ڳالهائين؟ ڀائو هي ڪير کڻندو استاد؟ لاهه هن کي. پيسينجر آ. پيسينجر آ، پيسينجر ايڏو حجائتو آ، گاڏي تنهنجي، تنهنجو ڪلينڊر بيٺو آ، اهو مون سان ڳالهائي نه. استاد مان ڪرايو. ڏس نه ڪرايو ته ڏس هاڻي بيروزگاري آ، مان روزگار لاء آيم هن ڳوٺ، مون کي تغاري نه ملي آ يا روزگار نه مليو آ، ظاهر آ مان روڊ تي بيهندم ڪنهن نه ڪنهن کي آئون چوندم نه توهان لين جا استاد آهيو ظاهر آ توهان کي مون کي کڻڻو آ نه. هاڻي ههڙا جو ماڻهو توهان ويهاريندؤ، ڌپ آ، هيئن آ، هونئن آ، عجيب قسم جون ڳالهيون ڀلا مان ڪاڏي ويندس؟ ظاهر آ. ڀلا مان ڪوڙ ٿو هڻان؟ تنهنجو اهو طريقو آ ته 20 30 رپيا مان بچايان. تو وٽ پئسا ڪونه هوندا ڪرائي جا، چئين ٿو ڪرايو ڪونهي مون کي کنيو هلو. اهڙي ڪن ڪو لماٽ هڻائي لوڻا ڦري وڃن. هي ڪير آ؟ توکي خبر ناهي مان ڪير آهيان؟ تڏهن ته مان توسان نه ڳالهايان ڀائو، اڃا گهڻو فري نه ٿي. الائي ڪير آ استاد؟ مان بيگو آ، بيگو، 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 ڪي ٽي اين جو بيگو. اهو جيڪو ڊراما ڪندو آ؟ ها ڊرامي وارو بيگو آ مان. بسم الله، بسم الله، بسم الله. پڇايو ٻيو خير آ؟ ايمانداري ڏندڻ به ڪونهي، وات ۾ ڌپ اٿئي. ڀائو ڀلا اهو ڳالهه ٻڌ. او بيگا، هڪ جو پستار آ بابا، کڻيس. ڀائو ڀلا اهو ٻڌ، اهو چانهه پياريندو اڳتي؟ چڱو هاڻي پير به سڙندا هوندا ته گرمي لڳي پئي ڇا ٿيو آهي يار گاڏي اسان جي تيل ٿو سڙي توهان جي بحث باسي لڳي پئي آهي ڇا مسئلو آهي؟ پوئين سيٽ تي ويهارس وڃ. جلدي ڪر با تيل ٿو سڙي اسان جو مان هل هل ويهه وڃ پوئتي هل. هل ويهه ويهه با تيل.